جنگے پترات نہ چلا پرانے لباس کے باہوں دے اچھلے ایک میں کے چوانا مارا یو حسین جو وکیل مسلم بن عقیلہ زنجیرن میں جکڑے ابن زیاد جی دربار میں وٹھی آیا سپاہی چوان تھا امیر جو سلام کر تجھی مرضی رو یا نہ رو مسلم موڑ پھیرایا جاتے حسین روئی روئی جدہی تہاں جو امیرہ محجر امیر جو نالو زینب جو امیر حسین اللہ اکبر جہ منزل دے حسین بیٹھو مسلط آؤچو بیعت متھی مسلم بھا تجھی وڈی مہربان غازی بھجا دو آئے جھنگل و بیابانن میں کیسا دو گل ہے روئی دے تو غازی مسلم ملون جی دربار میں مکہ امیر سجو ماں غریب دعا تھو جاس اج کھوں بات قیامت تائی ماں غریب سرو تو امیر سروے اللہ اکبر عباد دو سردار مکہ مسلم نے کھار یہ جو حسین امامت وارو ہنگری ڈھو نا غازی ڈھو امام کھلیس روئی تے تو جلدی پجا چھاڑ ٹھی مسلم جو سر جھکلا ظالمن جے ہتھ میں تلوار غازی تے تو پجن دے پچھان تو صحیح اکیلے کرے کیوں مار بو اللہ اکبر حسین فرمائے تو جنگ نہ کھجا اکیلے میں موسیٰ زینب سوڑ غازی کربلا حلنو غازی جدو وائدہ تھو گیا جنگ نہ کدم چھاکنے ظالم سر کٹے اچھلائی دا ماں غریب جو سر جھلی دم حسین جدو بن آنگر جو درمیان جو جسے گکارے برکے واری بی بیا او برکو لائے روئی جدیا مسلم جھولیا میں جھلیا او مسلم مجھے حسین جو وکیل جگی روایت بدھا جا دیو تجھے رویا جو قسمہ غازی جدو جلدی بجا پچھان تو صحیح رکیہ جو سہاگ کیا رتبہ حسین جدو جنگ نہ جا جھنگل بیابانا موسیٰ زینب جڑی بھیل سارا رائی جدو جنگ نہ میں ظالم سر کتے چھلائی دا ماں جھولی میں جھلی دو رائی جدو سامن اسے جا پاسے واری زخمن بی بیا جن جو حد پاسے